الفاس انسحب الحفرة اللي هذه جنبي. انا وجايك جايك جاية الرجل الواحد. واخيرا يا جماعة الخير وصلتنا لعبة السرمديون فينيكس نحو القمة. طبعا هذه اللعبة انا والله وقعت في غرامها من اول ما نزل لها تريلر، وانا والله عجبني العالم والاشياء اللي موجودة فيها، وصراحة تحمس لها والحمد لله اليوم وصلت وراح نجرب لعبة السرمديون فينيكس نحو القمة. طبعا معلومات بسيطة قبل لا ندخل اللعبة، اللعبة راح تتوفر على البلايستيشن 4 والاكس بوكس 1 وبلايستيشن 5 واكس بوكس سيريس اكس. فانت في حال شريتها على البلايستيشن 4 او على الاكس بوكس 1 راح تجيك تلقائيا على البلايستيشن 5 وعلى الاكس بوكس سيريس اكس. وزي ما شايفين قدامكم يا جماعه الخير اللعبه مدعومه بالكامل بالترجمه العربيه، سواء بالقوائم اللي طالعه قدامكم او ترجمه داخل اللعبه. قبل أن نبدا يا جماعه الخير اتمنى تكون حاطين لايك، واذا ما كنت مشترك اشترك وفعل زر التنبيهات عشان يصلك المقطع اول باول. اوكي لعبه جديده ما فيها خيارات سهل صعب متوسط صح؟ الا فيها في الصعب وفي العادي وفي السهل وفي القصة. صراحة انا ما راح اروح قصة ولا راح اروح سهل، راح اروح عادي لاني ما ابغى اخرب متعة اللعبة بالسهولة. فليتس جو نختار الصعوبة وسط. ايوه طلع على فكرة حاطة اللعبة على أعلى جودة ممكنة. واحد يطلب مساعدة. All the mortals are made in the bone workshop of fools. Jagged reflections from a broken mirror. Behold your god! ذبحها؟ This one killed six innocent children to satisfy her rage. أما هذه قاتلة ستة. ست أطفال. Burn with jealousy. Cheat, fight and murder. They're cruel, vindictive, and selfish. And let the heel of Achilles. These witnesses will be found. وش يعني انت حاصد ارواح تاخذ بالثارين؟ وش سالفتك؟ I have no such flaws. The rest have fallen. Only one stands between me and the rehabilitation of Olympus. Only the foulest, most arrogant, narrow-minded boxer son of Kronos who trapped me beneath the earth. The one and only Zeus! من هو هذا؟ How I missed you, Prometheus, my favorite cousin. ابن عمه. You chained me to this rock. And fed my liver to okay. out of love. بداية الحب ها مقيده. You need my help. Typhon is free. نعم صحيح. He once fought beside his allies, the Titans. Convince him to stand down. It's not that simple. He is even blocking my ability to glimpse the future. I cannot see past him. الحين يعطيك زوس القوة تشوف. Go on. Blast me. أيوه فجرني. I can't. He took my lightning. He took everything. Even the other gods are missing. Look to the mortals. أطلب مساعدة من البشر. That's done. Those evil, imbecilic, tasteless parasites were all turned to stone. One of those evil parasites is about to save your royal ass. My ass is safely lodged in the Aegean stables, and mortals will never be anything but a mistake. Okay. Dare to make a wager? If I'm right, my sin of stealing fire and ensuring their survival becomes a blessing. You find your punishment unjust? نعم صحيح. It's a little extreme.
Do we have a deal? يلا اتفقنا. If you win, I'll end your punishment and set you free. But if I win, you help me stop Typhon, whatever it takes. يعني حتى لو مات. Very well. Let the tale of Phoenix be my redemption. Go. Oh no, not one of your stories. How long is this going to? انقطع الكلام ليه؟ My tale begins at sea. Okay. A ship of soldiers returning from a faraway battle. Their victory ambushed. اشرب مويه. نسمع قصة بروثيميوس. The sea tossed and turned. بروميثيوس وش بروثيميوس؟ Churned to a froth. The line between sky and sea all but vanished. The mountainous peaks of the waves descended into valleys nearly as deep as Tartarus. You're really painting a picture here. It's an art. Point is, the ship didn't stand a chance. At dawn, the sun rose on the few remaining survivors. The lowest ranked among them, a shield bearer, who dreamt of battle, but had seen Nereus. Wait, don't tell me. أوه يمديني أختار هنا الشخصية بس كأنه شخصيتي مايلة للبنت أكثر ما هي دقيقة أوكي هير لايك أصبر شوي هذا قاعد يوصل الشخصية حقتي دقيقة البادي أنا راح أختار جسد تغيير نوع الجسم يعيد شخصية حالتها الافتراضية تفقد أي تغييرات غير محفوظة نعم ما غيرت شيء like this ها صار الله body like this. Okay. Okay. There, I see her clear as day. Okay, well, the way it's like a shams, huh? The lowest ranked among them, a shield bearer who dreamt of battle, but had seen nary a skirmish, a teller of tales, not a doer of... طلع على فكرة قاعد نلعب اللعب على البي سي. نسيت أوضح ذا الشيء. What a name, Phoenix. Sounds اسمه Phoenix? Like the sound a dumb bird makes when it lights itself on fire, which would be ridiculous. Although... I should write that down. Washed up on an unknown shore, Phoenix awoke. وصحت فينيكس على الشاطئ. اسم شخصيتنا فينيكس. العنقاء فينيكس ترى. كلهم راحوا. No one hear you, my friend. طلعت الشمس عليها وجاءها بريثيميوس. ترى ما أعرف أقرأ الاسم. أوكي. شاطئ غريب. أبلغ قمة الجرف. أبلغ. يعني أروح لقمة الجرف. أي أوكي ما هي مشكلة أبدا. يمدينا نتسلق على هذا؟ لا والله يمدي نايس. والله من يوم يا اخي يوم شفته كذا كانه في حداد ينقص اذا خلص بطيح واضحه وضوح الشمس طيب دقيقه على كذا يبغالي اصير احسب المناطق اعتقد هذا العداد يتعبى مع الوقت سوري مو يتعبى اكيد يتعبى اقصد يتطور اعتقد انه يتطور تلقائيا مع التدريب او انه سكيل فينيكس saw her captain and fellow soldiers in the distance through a trick of the light She could almost see them waving and calling to her. Phoenix, again. You may not be your brother Ligeron, but I will make something of you yet. Hold my shield. Try not to drop it this time. I didn't see you there. Hey. Don't let them get to you. They're just jealous. It's not often someone has a brother like yours. طب من اللي تمدهم؟ الحين في وحش إغريقي. إغريقي ذا. Local ghost. Can you hear me? نعم إغريقي. You've gone cold. اللي راس عنكبوت راس أحي أفاعي. Ligeron, where are you, brother?
unarmed and lost, Phoenix was vulnerable. إيه والله يا شايب عارف يقول قصص. I have to be calm. I have to follow my training. يو تذكرت واحد ما يعرف يقول له يو تبغى تحافظ على تدريبها. My brother's sword. No. خلنا نروح ناخذ سيف اخوتي. يلا روحي جو. ماني زعلان. او صح على فكره قللت الفيلد اوف فيو اللي هو بعد الكاميرا فحسيت انه اللعبه ما تحتاج ترفع الفيلد اوف فيو فيها خليته طبيعي. اجمع روح عاد يا رب السيف يكون زين وهم زينين اكيد ما راح يكون قوي بدايه اللعبه يعني مستحيل يعطونك سيف خارق. اخوها متحجر و صدقوني الوحش الاسطوري ذاك هو اللي حجره. لاجيرون براذر الا اذا انا جايب العيد ويمكن يكون وحش من اساطير ثانيه. You've always been my hero, my north star. I will bring you back. I swear it. ما راح ينجح. صار سيف شو اسمه؟ Phoenix had never been allowed to hold. كان اسمه اللي كان داخل السيف بالصخر. From Achilles for bravery and balance perfectly in the palm. As wow. It forged for it. Achilles' sword? Brother must have been good in. Is something wrong with your voice? I never got a sword. Just say. Oh my. حياكم الله تعالوا. By the gods, stay back. ما يحتاج يبقى بعيدا الحين نقطع شاورما. For her first real fight. دقيقة real fight اصبر شوي علي بالله شوي اصبر علي شوي بريميثيوس دقيقة ابغى اجرب اكس انجز ال1 ما يسوي شيء ال2 ما يسوي شيء ار2 ما يسوي شيء ار1 يضرب اوكي مثلث مربع دج بالمربع دائرة طيب دائرة تدنق طيب كيف تركض؟ ما تركض اوكي في ايم لوك عن طريق انك تضغط الR3 ممتاز تعال ابلع اعتقد ما فينا ضغط ارونات ما اعتقد في حركات ثانيه اصبر والله لازم تصبر اصبر والله لازم تصبر اعطني ضرب اعطني ضرب خليني اسوي دج لك بالله الله ابدا يلا خلاص هناك وجه يهو لازم اراوغهم انا اسوي تدريبات الحين يلا اوكي يلا اضرب اضرب اي يا احول ضربت خويك الله يهديك بس كده اضرب الله في سلو موشن انك تسوي دج بوقت بتايمينج معين اوكي الحين هذا اللي تحت هيلثي وانا كنت احسب هيلث اللي ضدي اوكي نبغى نطلع فوق على راس الاخ اللطيف طيب دقيقه كيف بطلع على راس الاخ اللطيف This is the largest statue of Hermes I've ever seen. I wonder who built it. واحد من عرب شو اسمه؟ This hero was determined to save her fellow soldiers and brother. Boring. Can we skip this? زوس عاد. This is important for the sense of atmosphere. يوضح ما عليك منه. دقيقة يعلموني كأنه في إشارة عين تعلمني. أوه. والله يبنا بالعمى. طيب ما في حيلة معينة أسويها إني أصير سريع مرة فجأة. ما في يعني شيء اسويه يعني مثلا اضغط اكس ورا بعض مربع مثلث R1 R2 L1 L2 صارت كلمة سر هذه ما صارت خلاص ما راح تسيمت اوكي انا اسف اعتقد اجل اخذها حركة يا اني بطول العداد ذا يا اني شو اسمه اصلا تعالوا بالتريلرات كان يطير ولا كان راكب تنين ما ادري والله نسيت صدقه اوكي just don't tell anyone I'm speaking to you I got in enough trouble for memorizing stories in the trouble من الترابيل المتربلة. دقيقة كيف ابغى اطلع هنا فوق؟ اي ريلي هنا في وات؟ هذه تطلع الصخرة وانا كنت احسب اصلا اول انها شو اسمه تطلع عادي يحتاج لها الاعشاب طلع لا ما يحتاج اعشاب وانا مسوي فيها اللي اوكي اعتقد الاعشاب تعلمني مكان انه من هنا اطلع بس مو شرط انك تكمل على الاعشاب. تم الحصول عليه امبروزيا. امبروزيا وش ذا امبروزيا؟
and the first day of spring. رايحته زي العسل أو مثل أيام الربيع. All rolled into one. أي أي وش ذا اللي أخذتي اللي تشبهتي بأشياء كثيرة. You worried Zeus about losing this bet? Please, she can't use it anyway. أطيض. استهدي بالله شوي. أنا غصيت ترى. أصبري أصبري شوي. أوكي الحين نطلعي. لأنه في عداد كراح يخلص. الحين طلعت للنار ما راح احرق نفسي بالنار؟ ايش الفايده اني اطلع النار؟ انا ماني فاهم. ايه ها شايفين؟ قاعد احرق نفسي انا ما كنت بس استغفر الله. واطلع صلعه الاخ اللطيف ذا. تقول لي اجل ها؟ لا لا اح والله ينقص هيلثي واجد بس اهم شيء ما فطست. هذا الشيء الايجابي يعني. تفقد المنطقه على قمه على قمه جيده. اوكي هذه احلى قمه. طب وين اعلى من القمه ذي؟ ما اعتقد في اعلى منها. استطلع خلينا نشوف. السلاح راح. ايه so far all you have shown me is a mortal soldier who has fought one real battle and Typhon grows stronger by the hour. Don't toy with me Prometheus. يا رجال اصبر شوي زيوس. I swear to you that soldier shall be our salvation. For if she fails and Typhon defeats us, Zeus king of gods, the world will fall to chaos. زوس مو مقتنع فيني. If it has an oracle or a seer, they could help me undo this curse. لعنة. Griffin. جتك أحلى لعنة. Let me go. Hey, I'll save you. كيف تساعدينه وهو راح بعيد؟ شافت غريفين ما أدري سمته غير حقيقي بس حقيقي صار. كيف بجي؟ I need to find a way to reach that rift. اوكي. هذه رؤية المعززة. لقينا جيتار هنا. بس أنا بروح هناك لازم. تم اكتشاف قبو تتاروس. يوم إني أقرب من شيء تصير كذا تطلع العلامة كذا شوفوا شوفوا شوفوا. شايفين علامة كيف صار كذا شوي شفافة؟ الحين صارت أقرب. كذا أقرب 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 بعد تصير اليد تهز. أسوي كشف. تم اكتشاف جثار كبير. يعني يمديني عن طريق كذا اني اشوف الاشياء اللي انا ها هناك في شيء صندوق وهناك صندوق اوه هناك في شيء بعد قبو تتاروس بس انا لا اقفز الى البركه في الاسفل لازم اقفز الى البركه في الاسفل حاليا. How to get down لا ننقذ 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 نقفز مهمة جديدة الحياة والموت لازم نقفز البركة يا أخت فينيكس لا تخافين ما في شيء يخوف اوكي تحرى امر الوميض الغريب على الجزيرة اي وميض هناك 387 متر لجيرونز بليد وكل ستيب اتس ويت ا ريمايندر اوف ذا هيفي ريسبونسابيلتي يو جيف هيم يور بليد اوه اكيليز اي مينت تو اسك Why exactly would you expect to receive a sword from Achilles? Eh? Oh, as an offering, just a routine offering from someone who gazed into your eyes and told you you were special. That's okay. All. I left a rose on his breastplate. Got something in my eye. وردة. شايف فيه. Who's done this to you? ما يمدينا كسر ذولي. Stop with the mortal pity party and get to the action part. Fine. عطنا الأشياء المهمة. هذه الأشياء الحماسية. تعالوا. أوه يمديني أسوي كذا. وش طيب أتفادى إيش؟ يطلقون علي طلق يعني؟ أوه يمديني زي الصد تقريبا. نايس. والله نايس. وش ذا؟ رمان؟ والله أحسبه حجر بركاني. الرمان يخليني اتعافى يا جماعه الخير السلام عليهم اضرب ابلع على وجهك انت بعد يلا اضرب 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 اغدر اغدر فيني اغدر فيني ما عليك بجرب عليك يلا يلا اضرب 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 اخلص اضرب جاي لك من الصبح اضرب يا اخي ضايع طويل لازم اروح هناك ما يحتاج بنسبح بنسبح سواء شئت يا ما بيتي حتى نغطس بعد ها ايش عندك كمان
Okay. Hello? Can you hear me in there? I'm coming. هذا الرمح. I found your. لا والله فأس هذا ما كان معه رمح ولا فأس. Feeling it call to her. Okay. شعر فينا تناديها. Looks like the axe of Atalanta. Must be a copy. But before Phoenix could claim it, the axe was pulled into the pit by a terrible force. الفأس انسحب الحفرة اللي هذه جنبي. أنا وجايك جايك جاية الرجل الواحد. جايك يلا جايك تحسبي ما راح أجيك؟ أنا من اليوم أخشى التحديات أخشى أواجه التحديات. Perfectly passable storytelling. I won't lie, there were moments that dragged, but you really got me with that ending. طيب انتهت القصة. Now, let's settle up. Time for you to help me against Typhon. Okay. It's not over yet. Not by a long shot. القصة ما انتهت يقول له اصبر هذه long shot يا حجي. مستعجل زوس. What? أنا جيت 20 هنا. Okay. والله جيت بهاوية اللا مكان ولا زمان ولا أي شيء مجرد فضاء كبير بس الجودة هنا أسطورية. Indeed, what was this strange place? It's Tartarus. إيه اشرح لنا إياه. Exactly where had Phoenix landed? Tartarus. إيه. A nasty abyss where I imprisoned Typhon. He must have opened rifts into the vaults of the underworld when he escaped. You know it, I know it. Say it. Phoenix was in اضغط باستمرار. But aren't you intrigued? أو أضل ضاغطها. Okay. Keep going. حلو. أضغط ضغطة عادية كذا بس كذا أعلى. في فرق بين إنك يوم إنك تضغط ضاغط وبين إنك يوم إنك تضغط بسرعة. هذا شيء ممتاز. Okay هنا أعتقد دقيقة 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 خلنا نفتح هذه. سالفة هذا ال شو اسمه اللي هنا؟ اوكي الفاس وين راح تقول دقيقه بري انا جايك يا خوي let's see if you can meet my challenge or if you will fall like all the others. Who are you? عنده تحدي بيسوي فيني يا انه بيطيحني يا انه بفوز فيه. Who are you? ما يمدني اوصل صدقون. هذا التحدي اللي تحداني يا المروح. طيب دقيقة انا بجرب شيء. اوه شايفين؟ طلع انا في مكان. اعتقد الحين ما افتح ذي راح تطلع لي وحده بس من الوسط. لا اوكي ذيك اللي هناك دفت لين عندي هنا عشان خلاص عشان الحين افتح هذه. اوكي في وقت معين اعتقد يب وقت معين. وين رايح هناك؟ كان هناك في صندوق. برجع اخذ الصندوق واقول لكم ما يحتاج ارجع. لا لانه هنا في شيء كان صناديق الحين لو افتح هذا وش يسوي؟ يرجع لي ذي بسرعه. اوكي يعطيني ممر طريق بسرعه. ابغى اشوف الصناديق في اللعبه وش تعطيك. اوكي جرعه الصحه جرعه الطاقه ومجوهرات ذهبيه وما ادري سالفه مجوهرات. في مجوهرات ترى كثير في اللعبه. اضغط لا ما ابغى استخدم لايك ذا اذرز. ظهر الله. وش ذا؟ أجنحة؟ أطير معقول؟ إلا أطير كنت أغلب ترينرات. أوكي قد مزقهم. يعني الحين الحفر ذي اللي أجيها ألاقي فيها أشياء أسطورية؟ أجل بقعد أفرم في الحفر واجد أنا خلف الكواليس يعني. دقيقة وش سوت لي ذي الأجنحة؟ استأنست قفزة مزدوجة. واو
الله يا ورك ورك ماي فريند بدي كان طقطق واجد. اوكي هذا الاكس The axe of Atalanta. إيه. Deadliest of hunters, swiftest of heroes, fallen at the hands. والله تشير تقول إنه. طفيف مرة. You turned a lot of people into a lot of things. Okay. I need to stop drinking. جوني الشباب بس المرة غير. ببجرب الفاس يعني الحين عصبت. هجوم الفاس بالآر تي. أوكي آر ون ال. السيف الحين ار2 الفاس الحين عرفت ليش ما في ار2 قبل شوي شوفك تطورت يا المروح تطورت انت وياه تطورتوا يمدينا نسوي كومبو الا يمدي اكيد ما صديته بالوقت التايمينج صح ار1 ار1 وار2 ومربع وار1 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 وار2 ومربع وار2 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 وابلع على وجهك داخ والله مدين سلع عليك لا تضربني يا المروه انت ودرعك ذا يا زلابه ربجك بس بالله يطيحي تكفيش بس تطيحين معه طاح اوكي اوه في هذا هجوم الصعق انهم يتعبون تقريبا هنا وش يسوي ذا اوكي اعتقد اجل بيرجع هذا الحاله تلقائيا بعد شوي صعيقه من برقي اوكي اخبارها تايفون فينيكس از هيليوس اش نو ون كان هاندل ذوز بولتس بات مي اوكي اوه ريلي يطقطق عليه اجل شكلنا بناخذ معقول ناخذ قوه الصعق من البدايه دقيقه خلينا نشوف خلينا نشوف ايش يصير زوس زعلان على الصعق حقه زوس از لايتنينج بولت نو واي باور سيرج ثرو فينيكس ات واز تو ماتش فور هير تو بير الصعقه دخلت داخلها باي باي مورتل ها جاست لايك ذات ستوب نو ذا ويندز باوندد ذا لايتنينج اوه الاجنحه قامت شو اسمه and yet this is just the beginning الله just the beginning اقنعتك بالقصه يا زوس يا مروح اقنعت زوس حاليا بالقصه استلم صوتك توجه ل وين اي بوصله ما في بوصله اوه هذا لودينج ترى على فكره لودينج مره سريع مع اني قاعد العب بي سي بس حاط عليه امتد 2 ترى فكره فينيكس emerged victorious For now. That stranger I was chasing. Where did he go? With the wings, she would be able to flit across the ancient bridge and find out. I wouldn't just strap on discarded junk. Who knows where those have been? Many a night, Phoenix had told tales of a genius. يقول لك حاليا اعبر الجسر المكسور. هذاك الجسر المكسور واعتقد لازم اجي من هنا تلقائيا عشان الف ذيك الفره واروح هناك. يمديني انقز وانا قاعد اركض؟ اي اكيد. كذا ايوه ممتاز. اعتقد لازم انا اصلا يهو انت الان طاير الان طاير انت انقذ الغريب اللي طلب المساعده اكيد بنقذه. وين راح خوينا؟ يبغى يتغذى عليه؟ غورغن؟ They're real. غورغن اسمه. لا مو طلع زي ذاك خوينا اللي انا قلت لكم عليه. What's that glimmering? اللي يطير باجنحه. Maybe if I sneak up on it. في شيء ببطنه. اوكي انحناء. يمديني اقتال فيه، انحني واختفي في الجيرات لحجب الرؤية الاعداء. طيب ابغى اهزم غورغن اقدر اختاله الهجوم الخفي اي بس ما يذبحه بس كويس يطير نص هلثه لازم يا خوي تموت علشان غيرك يعيش معليش يعني لازم تموت طبعا فكره الصعوبه مو ذيك الصعوبه لانه انا حاطه وسط بس يمديني اعدلها باي وقت ابغى من طريق الاعدادات كانه درع ذا تلبسه بيدها These bracers. I've seen them in drawings.
اوكي. They can't be. البسية طيب. Heracles, mightiest of mortals, slayer of beasts, defied Hera and accomplished the impossible wearing those bracers. واقع شو اسمه حقات هيركليز ذي. كفو. عن طريق الحظ زعلان زيوس. طيب وش القوة حقتهن؟ هيركليز مات يعني؟ هذا خوينا. الله يا القوية انت. والله سحبوا عليه. ما اهتموا له. اوكي. بدي اعملهم يقولون هذيك سحفاء. وفي شيء فوق راسها. فينيكس after boldly besting the gorgon that ambushed Heracles. What are you doing there? That thing with your voice. صار عندي قوة اقدر استخدمها. That is how it's supposed to be pronounced. أقدر أشيل أوزان. أوكي. أوه هركليز أخذنا قوتك يا خوي. خلاص راحت عليك. أطلق عليه. واو. والله إنها تطير أم الهلب. رجعت لي بسرعة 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 بسرعة. أضربي. أوكي قبل ما تخلص الطاقة حقتي. خلاص. ماتت. داخت مو ماتت بسرعة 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 بسرعة. خلاص السلام عليكم. تعال يا خوي ابو درع يلي متدرع عليها المداريع. تدرعنا عليه. تعال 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 ترى سويت دج. ايش ها الحسين حلو في اللعبة انهم يضربون نفسهم. وفجك اضربيه. لا دقيقة يا ساتر يبديني استخدم قوة هركليز. وشوفوا في فراغات ترى غير اعتقد في قدرات ثانية في اللعبة. هذا الشيء اللي محمسني في اللعبة وربي. اوكي ابلع شين هناخذ هذا رمان صح يا بيض رمان. الرمان الرمان سكرها الدكان. اوكي في صناديق قريب مني خل نروح له. قبل نروح المهمة خلنا نروح الصناديق. انه واضح الصناديق هنا. شا السالفة؟ في شيء غريب قاعد يصير. ومن الغرابة تولد الغرابة. اوه لغز. قطي هذه هنا شوي وانا اتكي هنا. وش صار؟ اوه اوكي تعال. لو تكفى الصديق حقي الثاني راح. كيف احصله؟ كويس شلت هم انه هناك في باب فتح لي اعتقد. هذا ما هذا لو دخل بالقصة ذا. والله اني جاي عشان جاي عشان الصديق ماني جاي عشان القصة. طب ترى على فكرة انا حاطها الام دوت 2 واللودينج فيها مرة سريع. ترى نلاقي قطعة هنا ثانية. sought to help the mysterious stranger but she never lost sight of the fact okay. that she was getting ever closer to the temple of Apollo. والنعم والله. and the solution to the terrible curse inflicted upon her brother and fellow soldiers. اعتقد بتكي هنا عشان يطلع لي ذا الصندوق هنا. دقيقة. اوه اخيرا نايس والله. اوكي شيلي هذه. ما يمديني اشيلها. اوكي هذه على الاقل شيليها وحطيها هنا. وانا بعد اتكي هنا. المشكلة ما يمديني اشيل. اوه دفة. اوكي ما في مشكلة دفة. خلاص فتحنا الباب والسلام عليكم يعني. وهنا بعد تعالي. اوكي فاضي مرة ثانية. او لا حتى لو كان فاضي لازم انزله بتأني لانه لو ما نزله بتأني احتمال ينكسر علي واجيب العيد. والحين اضطر اني ارجع ذا معاي الفوق واحطه هنا صح؟
لا غلط. عادي ما عليه ما يخالف عادي. افتح لي هذه وافتح لي هذه. اي الحين بيقعدون يعلموني اني كيف ارمي الاشياء من بعيد. اصلا اوريدي هم معلميني. الو. اوكي دقيقة. قطي هناك وانت تعال بعدين. ترى ما اشوف. كفو كفو علي يا انا. صار الله. اوكي انقزي هنا بعدين هنا. في فايدة اصلا سويتها انا ولا بدون اي فايدة؟ ترى ما ادري بس في شكله في حق عزف ذا. وش ذا؟ شيل؟ ما نشوف؟ نحتسي بعضه من الماء. الماء الطاسج. ما ادري ايش دخل. تم الحصول على قوس اوديسيوس. والنعم والله. Let's see if you have control. Who control. Are you? Show yourself. تعال من جد ولا وري نفسك. اوه حط لي اماكن ايم عليها. انا قاعد العب يد طيب يعني. احول ماوس كيبورد. اوكي نحول ماوس كيبورد. علمونا كيف. اوكي لا نبغى نجرب اوكي كليك يمين. اطلاق سريع مره ثانيه. اوكي اوكي بعدين ورنا الشغل حقك. يمديني اطلق من هنا من الدرايش. اوكي خلاص خلصنا. ينفتح باب شيء؟ افتح. لا في اجر وحده اوه هناك وحده. اوكي ما انتبهت. اي لازم اي معنى. هي قاعد تتحرك ما في مشكله. Of a master archer. Forget it. Kids do not play seashells. سهم أبولو أضغط إي يقول لي وأنا قاعد أطلق. أوه تحكم فيه. هلا والله. أوكي ما كنت أدري صراحة. وأنا أستغرب قاعد أجيبه يا أخي. ما تدري ليه. شيء غريب. بعدين التحكم فيها في الماوس كيبورد أحسه أسهل يا أخي لأني أنا أحب الماوس الكيبورد ما أدري. Little one. اوكي واضحه. اطلق على هذه وطلعت لك صخرتين. شيل هذه وقط هذه. كيف هي كيف اقط هذه هنا؟ اضغط اي مره ثانيه. اوكي اي هنا. اوكي اعتقد لا لا خلاص ما يحتاج تعتقد صدقني. يحتاج انك تسكت بس. مره ثانيه شعلة زوس. وش راح تسوي لي هالمرة؟ خلينا نشوف. تكفى خلوني هالمرة اطير صح. تكفون عشان نعبر القارات. تم العثور على صواعق زوس. اضغط الت. شوف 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 شوف. ولا يكاد يذكر اللودينج حقها. سواعق زوس. خليه يخلص كلامه. The speed of Atalanta, the wits of Odysseus, and the strength of Heracles. Phoenix was ready to face whatever. هذه المقدمة إلى الآن، أوكي. That's it? That's all she has going for her? Good luck. Good luck. ليش زوس ما عاجبه شيء؟ ليش ما عاجبك شيء؟ الرؤية الضبابية. زوس المروح ما عاجبه شيء. علمنا يا جماعة الخير هذه نهاية المقطع. شاكر لكم على المتابعة. أتمنى إني أكون كفيت ووفيت. فينيكس أو السمديون فينيكس نحو القمة لعبة والله صراحة جدا عجبتني وراح أكمل عليها أكيد. راح أكمل عليها وبختمها بين الواحد الأحد. وإذا حابين أواصل عليها في تخفيف في القناة ازدحوا لي رأيكم في التعليقات. الله يسعدكم. شكرا لكم أداكم متواصل حبايب قلبي. وفي النهاية ما أقول غير سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك. السلام عليكم.